چیز کار مونی انجینیر صاحب؟ ما باش قصد دارم برم کم بوته بیرم. ولی ناوقت نشده تو؟ شما دیگه تو اول صبح وقت نرفتی سنی کار؟ والا ما هم دیقنون چاشت خواب هستم. مردم گفته که یک دکان است مینگرم که بسیار در کشوش و لوجب گویا یک بیلدینگ ساخته. بشیر قریه غورا مگه. منی از این نوع سنگا که این رقم تش کوک کوک. آره، اونجا خانه بوده. خانه بوده، مردم زندگی می‌کرده. مردم سابق هم اونجا خانه جور کرده. خیل خشکا و بزوری مردم نیه سر ملک خو، یک چند خانه منده دیگه. پاک ملگای خیلی که رفت کابل دیگه جایا. دسترسی در کلینیک و ترا نداریم دیگه. مریض زمستان که موشه یا بار، فقط این موتر اگه بود این منجی کابل مبره دیگه، خلاص. ما چیز کار که بلد نیم کاکای. او کاری که در افغانستان می‌شد ما بلد نمیشه، مید نمیشه. خب، به نام یاد خدا، صبح زیبای همگی شما بخیر. دوستا و عزیزای خوب رسانه بیسود، سلام و درود خدمت همگی شما. دوستا و عزیزای دل، ما همیتر از ساحات کجاو طرف بالا آمدیم. فعلا در ساحه قریه غارا هستیم. ای که چرا ای قریه را غارا میگه و چی تعداد خانه در اینجا زندگی منه و وضعیت زندگی مردم چگونه یه، موریم توسط امرو اهالی یک از این ساحه صحبت مونیم. فکر کنم که همینجا درو امی دای بوته خره، آمادگی سوخت زمستو رو داره، بوته آورده. اینمینجا دیگه فعلا امی دای بوته را درو جمع مونه. بینگریم امروش صحبت مونیم که چی گفتنی داره. کاکای جان هسته؟ بله. سلام علیکم. خوب هستی؟ بخیری؟ خیرت داری؟ جان تو جوره؟ خوب هستی؟ بخیری؟ بیخی خوبی؟ شکر، فضل خدا. خدا را شکر. قار خو نشدیده گرفتم؟ نه، نه. خا. بچه خورش. خا. ام نام خور بلده از ما بگی؟ نام من ناصر. ناصر؟ خا، چقدر خوب. این قریه، قریه غارا میشه؟ قریه به نام قریه غارا، آره. خا، خا. بشیر قریه غارا میگه؟ ای به خاطر سابق که این قادا اینجا استه، سنگا اینجا گذاره می‌کده، دمی غارا که استه، دمی نو. آره. هم به مو خاطر نامش غارا منده دی. همی دمینه از این نوع سنگا که این رقم تش کوک کوک. آره، اونجا خانه بوده. خانه بوده، مردم زندگی می‌کرده. مردم سابق هم اونجا خانه جور کرده دی. دیوالاش کم کم منده. آره، ما دیوال ده ای روی دیدم. آره، اون مو خانه بوده وقت. آها، ای بس پاسان مردم. پاسان مردم هم ده اینجا خانه جور کرده، از اونجا برشت. خو، خو، ای از او خاطر قریه غارا میگه؟ آره دیگه، هم سابق. ما گفتم خدا نه، امو ساحه‌ش سلاخ سلاخه و امزو خاطر ای قریه ده اینجا جور شده، ای غارا میگه. خوش، ده اونجا مردم سابق زندگی می‌کرد. خانه بود از زیر از قادا. آره. ای دورانه از شمو بود، ریزه بود یا پیش از شمو؟ پیش از مو بوده. پیشنا مو گفت که اینجا خانه بود. خا، خا، خا. فعلا فکر کنم ده او خانه کاش میره مال خو کلجی منه، تا جایی که ما دیدم. آره، سایه دی. آره. خا، خا، خیلی خوب. ده ای قریه چند خانه زندگی می‌دن مجموع؟ ده ای خانه دیگه یو قدر زیاد نی، یک هشت نو خانه، 10 خانه. آره. نظر ده سابق کم شده یا زیاد شده؟ کم شده. سابق رفت مردم کابل. آره، مردم خشکاوی و دیگه کلا از این طرفا و طرفا رفت. آره دیگه، نیم سال که برف و باران تایس نیه دیگه، خشک سالیه دیگه. اگه از این سال برف باران نکنه دیگه، اینجا گذاره نخواد شه، نه مال او پیدا میشه نه آدم. آره دیگه. آره. آها، خیلی خوب. خود تو سوخت زمستو رو جمع کردی؟ آره دیگه، اینمی بوتر زمستو. آورم که چوم کدا کو برفم که میه دیگه رقم شه. می، آره، برف می کدی. خا، خا، خا. سوخت زمستون تو ده مجموع امزی بوتا جمع مونید یا که دیگه چیز هسته؟ دیگه لای مال امزو چلمه موگیم. آره، چلمه. آره. دیگه چوب موب هم هسته دیگه؟ چوب کم کم داریم دیگه، قدر نداریم. باز یا داره، باز یا آره، ای ساحه خو خود چوب هم نداره. چوب نیه. خو، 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 خیلی خوب، خیلی خوب. بوتا و چلمه. این نام از این بوتا چیز میگه؟ بوتا میگه دیگه. نه، ای خو بوتا کلا نام داره، نه؟ ابرغو، جرکنه، کیرتی. بوته جاگولیه دیگه. جاگولی؟ آره، سیاه بوته. خا، خا، خا. کرپی هم قرخا مگه داره دیگه، از اونجا آوردنم. اینجا خو کرپی میرپی نیه دیگه. نه، کرپی نیه. خب، خیلی خوب. یا ای سوخت ماجدی از خانه؟ نه، نه، ای از خانه میه، ماجد اون تای. خو، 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 ما گفتم خو سوخت ماجده. نه، بایلای می بس منه دیگه. یادی کشه بخیر. امیر نام شی کشه میگه، شمو ترنگل میگه، چی میگه؟ کشه میگه. ایر باز کسا ترنگل میگه یا ترنگل دیگه رقمیه؟ ترنگل دیگه رقم که ده من علف میره جمع کده میره. خو، ای علف نرمه. آره، ای کشه دیگه. کشه، آره. خو، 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 خیلی خوب، خیلی خوب. خو کاکا جان، خیلی خوش شدیم دیگه. باز چطوره ای قریه؟ فکر کنم خیلی خشکا معلوم میشه دیگه. خیلی خشکا و بزوری مردم نیه سر ملک خو، یک چند خانه منده دیگه. پاک ملگای خیلی کده رفت کابل دیگه جایا. آره. آره. از خاطر این ملک نیه دیگه، زیاد آو نیه، پاک رفته. آره، آره، کماوی اکثر زمینا که معلوم مش از رقم شی بوره اینجا. بوره، ای کو کلش بوره، آویام قدر کشت نیه. آو نیه. آره، آره، خو، خو، خیلی خوب، خیلی خوب، خیلی خوب، خوب قصه کدی کاکا جان. خو. دیگه مردم از خاطر که ترکتر مرکتر اترا هسته، پول نداره که همینجا کشت کنه ده کو دیگه، ترکتر دیگه. آره، اگر نه دشت هسته، کو هسته. آره. دشت و کو هسته، ولی مردم قدر امکانات نداره که اینجا للم بزنه، کشت کنه. نه بابا. خو. این اون جایی که چا می‌زنه، آو بر منه کوره خوب میشه، اینالی اگر کچالو دیگه چیز کشت منه، باز یا پیسه نداره که چا بزنه دیگه. آره، آره. بی پیسگی. آره، از بی پیسگی. باز ده اینجا اولادای از این ساحه ده کدام مکتب مور درس می‌خونه؟ مکتب خو این گردگوشا هسته، او طرف شش پرجا مگه، اژدر مگه، ده مکتب موره. یال فعلا که این یک مدرسه هم هسته، اینجا هم می‌خونه. خو، خو. این مدرسه چی نام داره؟ مدرسه به نام ائمه بقیع. ائمه بقیع علیه السلام. خو، ای خود قریه شما دیگه. آره دیگه. خود قریه غارا. خو، خیلی خوب قصه کدی. باز ده ای ساحه دکان مکان هسته نه؟ یک دکان اونجا. یک دکان اونجا؟ آره، دیگه نیه. اونجا حتما من انشالله برم، یک دفعه بینگرم که چطور است، چون ای سرسرک است. باز کلینیک ده کدام ساحه شما مورید؟ کلینیک در مو دسترسی زیاد نداره. یک کلینیک است در سنگ شانده، خیلی دوره. در موتور یا موتر اگه بری. یک دیگه است در دانوجای، او هم در مو خیلی دوره. این ده ای ساحه هم خودون. دانوجای هم کلینیک شخصیه؟ آره. نه، نه، کلینیک است که یک بنیاد خیریه جور کرده. آره، اونمویه، دیگه نیه. آها. اونمویه. باز ای طرف دیگه کلینیک نیه؟ ای طرف ده ساحه دور دور است از مو، ده ساحه برجگاه یک شای. والا بد جای افتیده دیگه که هیچ در اصلا نیه. نه، اینجا هیچ چیز دسترسی ده کلینیک اترا نداریم دیگه. مریض زمستان که موشه یا بار، فقط این موتر اگه بود این منجی کابل موبره دیگه، خلاص. دسترسی نمت. باز چطوره؟ زمستان از چی وقت به بعد راه از اینجا بند موشه دیگه؟ ای زمستان یعنی برف که اولی قوس، اولی جدی که زد دیگه بند موشه، بعد از او غدر می‌زنه دیگه، تا که قد لودور پاک نکرده دیگه راه نمیشه دیگه. باز لودور دیگه دفعه پاک مونه نه؟ یگان دفعه از مرکز مردم موره داد می‌زنه، مقصد که راه بنده، مریض دریم، میه لودور، دیگه نمیه. آره، خو سرک عمومیه، باید پاک شوه. سرک عمومی. خب. تا مرکز پاک موشه، از او پاک نمیشه تا که خیلی داد نزنی موری، تا مرکز نری. دیگه. سالای قبل هم همیتر بوده دیگه؟ سالای قبل پاک نمیشده. یه اصلا تا نوروز همیتر برف بوده دیگه. وای. آره. یعنی مردم کلا از اینجا اگه می‌خواست در مرکز بره، از اینجا در مرکز پیاده زمستو چقدر راه کنم؟ وقت خود رفته نرفته؟ زمستو یه راه نیه، راه باشد شاید 3 ساعت 4 ساعت می‌رسه یک نفر. 3 ساعت 4 ساعت شمو می‌رسید، ما والله اگه برسیم وقت موتر در یک روز. اگر راه باشد که این نفر رفته باشد که موره، اگر نباشد که رفته نمی‌تونه. آره. یک قرار بیشتر. خو، خیلی خوب کوکو جان، ببخشید مزاحم شما شدیم دیگه. خو، تشکر دیگه، خیلی خداحافظ، خیلی خوش شدیم دیگه. خب دوستا و عزیزای دل، ما هستیم در ساحات بیسود می‌گردیم. فعلا هم قریه غارا را برای شما به تصویر کشیدیم. باش برم یک دفعه دکاندار اگه بود، یک دفعه وضعیت دکان از اونا رو می‌گیریم که چطور، آیا مشکلات زمستان مردم از او دکان می‌تونه که مشکلات روزمره خود حل کنه، سودا بگیره. از اونجی ادامه گزارش از اونجی انشالله دنبال بکنید. بعد بقیه برنامه از ما رو دنبال که در ساحات بیسود هستیم. تشکر که تا اینده بیننده بودید. منتظر ادامه گزارش که از ما باشین. نه، اون گیری رازا مشی واس پاس لول میدی. نه، این اینجا. این واز شد. واز شد. واز شد. گیری شد. وقت سابق کرده کارا کده بلد است. کی، ما؟ ما چیز کار که بلد نیم کاکای. او کاری که در افغانستان می‌شد ما بلد نبشیم، مید نمیشه. آره دیگه، این مجبوره. تمام کار بلد بشه. این خلاص. مرا کدام جای مزدور بگیره، خوب کارگر هستم، مقصد کمپاین نشه ولی. یعنی دو مزدوری خوب تیر کردم. نه، مقصد خب کارگرم. بعد استاد میر بگیر تو. مرد کاکای ما شروع کنیم. این ریسپو یعنی تو شور میشه. ولی مای اوسیه، این مای صدا نداره. کم مای شوسته. این دفعه تو استاد خبرنگاری کن، چطور؟ تو خبرنگاری کن، ما چیز کارمون اینجا است. ما باش قصد دارم برم کم بوته برم. ولی ناوقت نشده تو؟ شما دیگه اول صبح وقت نرفته سنی کار. والا ما هم دهقانون چاشت خواب هستم. ما اینی تو شروع می‌کنم دیگه. والا نمی‌گم شما چی رقم شروع می‌کنید. ما دمی رفتی خود شروع کردم دیگه. این چپه هم نیم میچنی دانه از دانه. سی کو از خاطر از مو چپه نکنی. نه، ما این آتیش می‌کش. نه، ما یک بار بوته فکر که آوردم دیگه. فکر کن. دوستا و عزیزای دل، ما قسم که یادآور شدم، ما در ساحه قریه غارا هستم. ماشاءالله در اینجی که آمدم، در عین حال یک دکانی که مردم گفته که یک دکان است، مینگرم که بسیار در کشوش و لوجب گویا یک بیلدینگ ساخته. بریم امرای خوش صحبت کنیم که چطور است، مثلا اینجا سودا فروخت چطور است، مردم آیا میه نمیه و مشکلات ضرورت اولیه مردم رفع موشه نموشه و مردم چقدر کار مونه. سلام علیکم آقای. السلام علیکم، خوب هستی؟ بخیری؟ سلامتی؟ خیرت داری؟ جان شما جوره؟ خوب هستی؟ این قصر تازه آباد کده؟ آره، قصر کنی خو مقصد یک خانه حقیرانه و خاکی ره نو جور کده. نه، آفرین، ماشاءالله. ای کاش کلگی اینمی تور کسی که دیسچی میگرده، بعضی کسا فقط در صد زمین کم پیسه پیدا کنه، از بیسود برو بیکنه جانه. کاش کلگی اینمی تور دمی ساحات و مناطق هم تو کار کنه، حداقل بلده خود خو کار کنه. دیگه نه، سلیقه تو واقعا خوب بوده، یک موقعیت بسیار خوب شی، یک جای بسیار خوب شی. خب، در اینجا فکر کنم دکانم داری، ای؟ یعنی یک بنجاره فروشی هست داره. خب، بنجاره فروشی در منطقه دیگه یعنی اندک کس نمی‌تونه. و مخود چی فکر کو که یک انگر هسته. تو بیا یک دفعه داخل بریم، یک سعی کنیم. بریم که بینگریم که چطور هسته. نه، ماشاءالله که من مینگرم خو سودا مودا خوبه دیگه. خوب، در رابطه بازی از ما بگویی که مثلا اول خمی نام خو بگو. نام ما اسدالله. اسدالله. خب، امزی قریه خود غارا هستی دیگه اصلا؟ امزی خود، امزی غارا، امزی زمین ره، امزی خاک. خب، خیلی خوب. چقدر دیر میشه در اینجا ای دکان داری؟ دکان این سال سوم شه. از پیشم داشتی، دیگه جای پیش بود؟ داشتیم، در دیگه جای بود. خب. یعنی سال سوم که یعنی خانه را که یعنی اینجا جور کردی، باز دکانم جور کردی پولش. خب، خیلی خوب، خیلی خوب. باز یعنی مردم بیشتر سودای خو از کابل میره یا از اینجا می‌گیره؟ مردم زیاد سودای خو از کابل می‌گیره، به خاطر که زیاد مردم که هسته دوخانه‌ایه. آره. اونجا کابل هم هسته، اینجا هم هسته، باز از اونجا یک تر تلفن مونه یا یک رفت آمد مونه. آره. مقصد اونو چیزی که بیخی مجبور شد که دید که دیگه جای پیدا نمیشه، باز اینجا هسته دیگه. خب، باز همینجا. مو یک دکاندار سابق در منطقه خو داشتیم، خدا بیامرزه، مو گفت که زمانی که پیسه نقد میشه مور از کابل میره، زمانی که قرض میشه موگه برو نوزو بگر. او بیخی اصل گپ گفتن، مو مرقمی اینجا؟ او بیخی اصل گپ گفته دیگه. خب، او یک دکاندار سابق در منطقه از مو بود، مو یک قصه می‌کرد، باز روی راست مو گفت دیگه همگی ره. مقصد اینمی دکانی که ما اینجا جور کردم، زیادتر از این دکان ده سر امزی سرگه. آره. نه ده سر از مردم. خب. یعنی ده مسیر اینجا که مردم که رفت آمد منه. آره. همی سوداگری و دکانداری ده سر امزی سرگه. آره. فکر کو 2 فیصد سر سرگه، 1 فیصد سر مردم. 1 فیصد هم که نمیشه، که وقت پورا میشه. خب، این سرک والا خو هر چی که معیاری‌تر و خوبتر کار شوه، یعنی رفت آمد مردم زیادتر شه، بلدی از شما خوب میشه دیگه ده اینجا. اور کی جور کنه خوب میشه. نه، خیلی خوب میشه دیگه، نه؟ آها. باشه که همو تر یک امکانات باشه، یک بودجه باشه که کار کنه، جور کنه ره. فکر کنم می سرک نمبر 2 بود، فعلا خیلی وضعیت شی خراب شده. حال خرابه. ولی خیلی خراب شده. نظر در پارسال که ما آمدم از اینجا تیر شدم، امسال دیگه نظر در پارسال خیلی خراب شده. خراب میشه دیگه. دمی آو لای که موتر رفت، به سرک زیاد سال ده سال خراب شده رفته. خب، تشکر دیگه. ببخشید شما رو به زحمت ساختیم. خواهش. دیگه بازم کدام گفتنی و پیام اگه داشته باشی، کمره در خدمت شما. نه، زنده بشی، تشکر دیگه. نه گفتنیه، نه پیام، هیچ گپم نیه. مو ده خدمت شما هستیم. چای مخورین، نه، تشکر. چاشت میشنین، نه. سلامت بشی، زنده بشی، جور بشی. دیگه هیچ گپی نیه. خب، تشکر دوستای عزیز، تا ایندم بیننده بودید. منتظر بقیه برنامه از ما، ساعت بیسود، و منتظر برنامه جالب از ما باشید. برنامه دیگه هم برای شما تهیه خواهد کردیم. تشکر دوستای عزیز، تا ایندم بیننده بودید. رسانه بیسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.